ہوئے یا ڈولا جنگ دا ہوئے یا محمد رفیق حیدری جنگ دا ہوئے وہ اپنے انہوں نے رنگ نے انہوں نے انگ نے انہوں نے سنگ نے میں انہوں نے بنتی کرنا کہ تشریف جانے محمد رفیق حیدری جنگ تو جی آیا ہوں بسم اللہ کہ اے نا کنجوس نہ بنو سائیوال دے بڑے کھلے دل دے لوگ مالک نے جدو تسی نا سونے شیر تے تڑپدے ہو تے شاید ہی روح خوش ہو جاندی ہے مزہ انہوں آ جاندہ ہے سواد آندہ ہے سونا میں کھول کے بولتا ہے جناب جانگلہ بندہ کا گار چنگی بسی بسم اللہ الرحمن الرحیم جد اللہ عنہ سیدنا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت سلطان باہو نے جنگ کرتے تھے حضرت بابا فرید شکرگنج علیہ رحمہ دے دھرتی دے بیڑے ساہیوال محکاں آزادی میلہ دے مشاعرہ کے آوان والے سارے دوستانوں پنجابیانوں محمد رفیق حیدری وجہ محبتہ پر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جنگ تو آیا اپنی حاضری دا مٹ جنگ دے سلطان حضرت باہو سلطان دے بیعت کو کرنا چاہنا باہو سلطان فرماندے رہے ہیں عاشق سوئی حقیقی جیڑا قتل معشوق دے مننے ہو این عاشق سوئی حقیقی جیڑا قتل معشوق دے مننے ہو عشق نہ چھوڑے مکھ نہ موڑے توڑے سائے تلواراں کھنے ہو اور جت والے کے راز ماہی دے لگے اسے بننے ہو سچا عشق حسین علی دا باہو سر دکھتا راز نہ بننے ہو سچا عشق حسین علی دا باہو سر دکھتا راز نہ بننے ہو اور اپنے استادہ دے کلامی جو ایک شعر اور اپنی مقصود کے نوکری مار محمد ریاض سیاد صاحب رحمت اللہ علیہ فرماندے ہیں کہ مدینے شہر دے کتیاں بھی ہرگز نہ لٹ سمجھے مدینے شہر دے کتیاں بھی ہرگز نہ لٹ سمجھے جے گستاخی کر بیٹھوں توت آمال چٹ سمجھے مدینے شہر دے کتیاں بھی ہرگز نہ لٹ سمجھے جے گستاخی کر بیٹھوں توت آمال چٹ سمجھے کئی صدیاں دے ذکر اذکار تے فرضی عبادت تو مدینے وچ توڑے بیکار گزرے آلہ جٹ سمجھے مدینے وچ توڑے بیکار گزرے آلہ جٹ سمجھے تو میری حاضری مقصود چاہیے آرویت پاک کی بارگاہ رسول نانا بطول مائے اجامی کشدیں حسین کیا ہے رسول نانا بطول مائے اجامی کشدیں حسین کیا ہے اے باپا حیدر حسن بلائے اجامی کشدیں حسین کیا ہے اے اللہ عرفہ کے اچھا رتبہ نبی نے جس کان چھڑیا خطبہ او جیندے پی گینو مسکرن تے فرشتے فطرس نو ڈائی شفائے اجامی کشدیں حسین کیا ہے اجامی کشدیں حسین کیا ہے اور جس نو ظالم ڈرا نہ سکیا یزید جس نو جھکا نہ سکیا جو گونجنی حشر دے تائیں حسین حق سچ دیو صدائے اجامی کشدیں حسین کیا ہے جو گونجنی حشر دے تائیں حسین حق سچ دیو صدائے نبی پیغمبر رسول آئے کسے نہ اس جاتے ڈیرے لائے حسین باجو نہ کئی وسایا اے ماریا کف کربلائے اجامی پوچھدائیں حسین کیا ہے اجامی پوچھدائیں حسین کیا ہے اور اے خالقہ سے نپر کریں دن اے دشمنانوں بھی ہر کریں دن رفیق اسنو نہ تھوڑ کائی اے خالقہ سے نپر کریں
दुश्मनां नूं भी हुर करे दिन कदी भी उसनूं न थोड़ काई रफीक इस तर दा जो गदाए अजां भी पुछदा है हुसैन क्या है अजां भी पुछदा है हुसैन क्या है। और 14 अगस्त ते आज़ादी दा दिहाड़ा है अपने मुल्क वास्ते दौड़ा इस्लामी एटमी ताकत हैं न्याय के बंदे थर नहीं इस्लामी एटमी ताकत हैं न्याय के बंदे थर नहीं जैनू खैर दी लोड़ रफीक होवे साडे नाल हो मेचे पर नहीं असी सिर्फ खुदा तो डरदे हैं सानू कई जालिम दा डर नहीं जे दिल आके ओ बन छोड़े मुल्क घरें दा घर नहीं जे दिल आके ओ ला छोड़े ए मुल्क घरें दा घर नहीं। और एक तो बोलियां यार यार नू मेराज ते बुलाया याराने दा सवाल आ गया कारी पढ़िया जा रब दा कुरान हुसैन मैनू याद आ गया और कल्ले मापिया ने पालिया तरंडा तरंड तू नहीं मापे पल दे कल्ले मापिया ने पालिया तरंडा तरंड तू नहीं मापे पल दे। और फिर यारी मुकम्मल के संगतां दे शहर दे दर्जियां विच कोई होंदा है घाटा शान दा संगतां दे शहर दे दर्जियां विच कोई होंदा है घाटा शान दा तू मैं दी जिद दे विच हाई जुर्म रफीक निगाह दा ते सच कूड़ दियां निर्वारां विच मुड़ निकलिया वादा सांदा उन्नज़ार दिती असां खा छोड़ी सानू वल नहीं आंदा ना